پسنی، تیل بردار پک اپ گاڑی مالکان نے اپنے روزگار کی بندش کے خلاف گاڑیوں کو کھڑی کر کے زیرو پوائنٹ اور کوسٹ گارڈ کے کیمپ کے سامنے دھرنا دے کر احتجاج کیا۔ گاڑی مالکان کا کہنا تھا کہ کسٹم، کوسٹ گارڈ اور پولیس سمیت متعلقہ دیگر چیک پوسٹ سنگل مزدا اور 10 ویلرز گاڑیوں سے بھاری بھتہ لے کر انہیں دوسرے صوبوں میں ایرانی تیل کی ترسیل کے لیے اجازت دیتے ہیں، جبکہ ہمارے 400 کے قریب چھوٹی گاڑیاں بے روزگار ہیں اور ہم نان شبینہ کے محتاج ہیں۔ اس متعلق انہوں نے گوادر سٹی نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ مئے احتجاج ہمیش ایں، 30,000 لیٹر ڈیزل یہ گوازینگا ایں، 50,000 لیٹر ڈیزل گوازینگا ایں، برگا ایں، مئے 2000 لیٹر والا یعنی کار بند ایں، 400 گونڈیں گاڑی والا ایں متاثر ایں۔ یہ مئے عرض ہمیش ایں کہ ما احتجاج کنگا ایں، یہ کوسٹ گارڈ کیمپ دپا جب تک استیں مئے 2000 لیٹر پچ نہ کن، یہ 30، 40 ہزار لیٹر شاں بند نہ کن، مئے استیں مزید ما رواں باندا مئے گپ اگر نہ چلے ما رواں زیرو پوائنٹ بند کنیں۔ یہ درسیں محکمہ لینڈ زورگا ایں، پولیس لینڈ زورگا ایں، کسٹم لینڈ زورگا ایں، کوسٹ گارڈ ایں 70، 80 ہزار لینڈ گرگا ایں یک گاڑی۔ ما نوں سمجھتے رہیں، اودا 2000 لیٹر کار مئے حساب پورا نہ کن، 30، 30 ہزار، 40، 40 ہزار لیٹر روگا ایں، مارا حساب پورا نہ کن۔ دومی گپ ہمیش ایں، مئے ملک توکا ڈیزل 200 کلدار ایں، اب چوکیا 180 ایں، در آئے گئے، مئے ملکا چی روگا ایں، 40، 40، 50، 50 ہزار لیٹر روت ایں، نئے لانچ والے کار کت کن، نئے گونڈیں گاڑی والے کار کت کن، کوئی جیسے عوام آ جیسے متاثر ایں، ایشی نی چیا چی بے کن چی۔ شپے 50 گاڑی بھی رو، 70 گاڑی بھی رو، انچے شپا 100 گاڑی بھی روت ایں۔ ڈیلی جیسا 70، 70 گاڑی ڈیلی روگا ایں، روگا ایں۔ ان با کوسٹ گارڈ بدوک چیک پوسٹ درکاں رواں اب چوکی۔ تقریباً سنگل گاڑی ایں 30,000 سے بگر 40,000 مانے اور مزنیں گاڑی ایں 50,000، 10 ویلر 60,000 لیٹر تقریباً مان روگا ایں۔ اما عرض گزارش ہمیش ایں کہ ساری ہما کار چالو بوتا، پدا ہما کار چالو بی۔ یہ نہیں کہ تو 80,000 لیٹر تو چالو کرتا، 2000 بند کرتا، تو یکدم ناجائزی کرتا۔ یہ تو ڈیلرانی گپا مزو، غریب بھی گپا گوش بدار۔ اما تی براساں ہر وقت گوں تو تاوان کنگا آیاں۔ تو ساری دگہ گپ جتگے، نوں تی گپ باتیں، دو سئے روچا گپ دگہ راں۔ تو اودا چہ انگو مارا لوٹان تگے، انگو بیا، بیا، بڈوکی واسطہ، بڈوکی واسطہ تو مارا بریک کرتے داشتگے، نوں ہمیں کاروبار دگہ رے۔ سوبی پہ پدا یہ گپ جنگے تو ما تے لکھ کلدار بدیں، ما لکھ کلدار تک اب چوکی تک رویں۔ تو لکھ کلدار تو اب چوکی تک رو تو 30,000 بھی بڈوکی تو نہ کنے گا تو دیما تو مارا تو چون چلائے نا۔ اما ہمیں گپ واسطہ ما آتے دا احتجاج کرتا تاکہ ہمیں کار پچ نہ بوتا، اما یلو نہ دیں۔ 2000 لیٹر قانونی کارروائی 2000 لیٹر بوتا، 2000 لیٹر باوجود چے انو 30,000، 50,000 لیٹر چے روگا ایں۔ ما لوٹیں کہ ہما پدا 2000 لیٹر بہ بیتیں۔ مئے اسم سجیں پارٹی، چھوٹا گاڑی والا سجیں مئے متاثر ایں، اوشتاتگ ایں وتی لوگا، بے روزگار ایں۔ او مقصد تیل ریٹ بھی ہمے وجہ چہ بڑھتا، مہنگائی بوتا کہ مزنیں گاڑی تیل برگا ایں۔ او اچ دو بعد اسم ما سجیں مخلوق، مئے قوم سجیں تے بے روزگار ایں، مارا تیل بھی ملگا نہیں، مہنگائی وجہ چہ۔